السلام علیکم گلیں چاروکاں، شمارا وش اتک کنیں۔ بایوس چی یے کمپیوٹر توکا؟ BIOS stand for Basic Input Output System۔ اور اے بایوس ہمے ٹیم ءَ کمپیوٹر ما اسٹارٹ کناں، بوٹ پروسیس گوشاں، ہمے ٹیم با یوز بیتیں، پرچا کہ کمپیوٹر توکا ہرچی کہ ہارڈویئر استاں، آیاں گوں آپریٹنگ سسٹم ءِ گوما کنیکٹ کنتیں، کنفیگر کنتیں، ٹیسٹ کنتیں، آپریٹنگ سسٹم ہمایاں استعمال کنتیں اور بوٹ شروع بی۔ اگر اے چیز مہ بی، یک چیزے کمی بہ بی، گیشی بہ بی، ریم ءِ سسٹم بہ بی، پلانے پلانے سسٹم بہ بی، مادر بورڈ ءِ سرا ہما ہارڈویئرانی، گڑا بایوس کہ آیاں کنیکٹ مکن، گڑا بوٹ نہ بیتیں، کمپیوٹر اسٹارٹ نہ بیتیں۔ اور ایشی ءَ چہ علاوہ بایوس سیٹنگ بھی وتی توکا سیو کنتیں، کمپیوٹر ءِ حوالہ چہ کہ اے بھی کمپیوٹر توکا چے چے استیں اور آ سیٹنگ فکس آں، آیاں چینج کنگ یوزر کت نہ کن، ہما ٹیم بایوس ءَ را بنائینتا، ہما مردم چینج کننت ہاں۔ بلے رندا اے نہ کہ تو یک کمپیوٹرے، یک لیپ ٹاپے بہا زرتا، تو روئے کہ بھی چینج کنے کہ بھی ایشی ءِ ہارڈ ڈرائیو کہ استیں کسیں، اے وڑ بوت نہ کن۔ اے فکسیں چیزے بایوس ءِ توکا۔ ہمے واسطہ ہر ٹیما کمپیوٹر، لیپ ٹاپ چیزاں زورے، آئی بایوس ءِ توکا چیک بکنے۔ اے نہ کہ شما روئے ڈیسک ٹاپ ءِ توکا چیک کنے، اودا چینج باں، لیکن بایوس ءِ توکا ہرچی کہ استاں، اودا چینج نہ باں۔ بایوس ءِ سیٹنگ ءَ ہما سیموز ءِ توکا سیو کنتیں، ہرچی سیموز ءِ توکا استیں، آ پدا بایوس اشاں استعمال کنتیں۔ اور مرچی ٹاپک ہمدا چہ اینڈ بو۔ انشاءاللہ دیما بھی ما ویڈیو شیئر کناں اور چینل سبسکرائب بکنے، لازم شیئر بھی بکنے تاکہ شمئے دوست سبسکرائب بکناں۔ کمو بچتا نوں 1000 پورا کنگیا۔ انشاءاللہ لازم سبسکرائب بکنے۔ Subscribe if you want it.